وَيَسْأَلُونَكَ مَاذَا يُنْفِقُونَ او تپوس کی دوی تانا چی سخرچ کی دوی دا اس بل تپوس تی مخی تپوس شئی دے کنے دا مال اگر سو پچھائی ولگو او دا کم مال نے ولگو حال تک ورا سوال جوداو وز دلت دے سمرے ولگو یعنی کم مال نے ولگو دا بلتا پوستے سمرا مال خرج کو نو دا غین جودا دے جواب اللہ ورکی چی اغا مال چستا دا حاجت نزیاتی اغا خرج کا یا اغا مال چی دا غی خرج کول اسانی و خرج کولو کی تکلیف نہیں یا مطلب دا دے چی مال دمرا ولگوی چی بیخکندی مکوی بلکو خپل مال ختم ہم مچی زان غریب کی نزان تو بکی پریدا یا مطلب درمیان مال ولگوی نبا کمی کوی نبا زیادے کوی نو دوی تا پوس کی چی سخرچ کی دوی قول اللہ عفو اوائے زیادی مال زیادی مال مطلب انفقو العفو خرچ کی زیادی مال زیادی مطلب یعنی جستاسو دے ضرورتونو نا زیاد تی خوکر دا ضرورتونو دی رواغستو دا کم چیز ہمونگ دے دا ضرورتونو نا دا ضرورتونو نا چیز ہر جوڑی سر یوشن پیزار او بیا دا زنانو ضرورتونو او بیا تکبر و فخر او بیا دا زوانانو دا دول و سنگار نو دا خو نختمی گی ضرورتونو سا مطلب دے چی دا غیر نبگر تا نمگڑے کی ایتا زورت دگا باول ترتیب کے ساتھ دا دین جس زیادی کی گا والا گا مہربان رب دے گورا دا اینی دیلی جی ٹول مال والا گا ہوئی گینا ویلیشو دا گی جی دا مال دے ٹول دا گا وی خیر زیادی تی والا گا ہوئی او بائی کی منگ بو خلوکو آغم منگوانا لگو حاجتون را لحق اللہ پورا کرو حاجتون زمانگا اگا اللہ پورا کرو دیرہ تموی چی حاجتونو چی سمر مزورت تے پا دی اندازہ مازان سر بوس آتا زیادی مال کی دا اللہ حق مادا کوا لگوے پا دین کی دلتا دا فائدہ دکی چی باز علماء داوی چی دا آگا وقت آیت تے چی صدقہ لازم وا صدقہ واجب ہو چھے لازم بز یتی مال خرچ کے بیا ورستہ دا مسئلہ منسوخ شو پس سرا پس زکاة سرا وہ زکاة کی دا آسان خبر دا سنگ مال بلگو سمر بلگو نساب معلوم دے وقت معلوم دے پچابے لگے اگا معلوم دے شروط معلوم دے نو دا مسئلہ وہ سرسا شوا منسوخ شوا كذلك يبين الله لكم الآيات درشان بياني الله تاسو تحكم نخبل لعلكم تتفكرون دي دبارة فكرك في الدنيا والآخرة فبارد دنيا وآخرتك الله دي دبارة دين منك تبياني جي منك سوچكو بسك الدنيا وآخرتك سوچ ستاول بارک اللہ فیک دے جواب چا دا دنیا دا جون دا پارا سو چکا زورت تی دے کن آگا پس زورت پورک نو دا آخرت دا پارم سوچ کوا سری پوری دا زورت نو مور کوا لیک ست مقیمہ ہوئے گا کدگا زورتو نشی دا جرا زمان دے دی چی ٹوٹے آلی کن امو خلق زمان کی تیسی یو کیلے ویاغستے ٹوٹے مویاغستے دا کدگا ٹوٹے آلی نو دا زورتو نا پورا بشی قیامت سار برای جو ستا زیادی مال بسو کوئی نہیں نہیں نو سوچ دا دنیا ہم کوا سوچ دا آخرت ہم کوا صرف سوچ دا دنیا دا گمراہی لار دا او صرف سوچ دا آخرت دام زمان منحج ندے ذکر چی اللہ وی دنیا بو سرم کی
دنیا بکی دا ضرورت تے آخرت بکی دا مقصد تے وزکر اللہ دنیا و آخرت ذکر